बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुरूद जुम्आ। जो शख्स इस मुकद्दस दुरूद पाक को रोजाना सुबह शाम पढ़े और सुने, कभी भी उसके रिज़्क में तंगी नहीं आएगी। अल्लाह ताला उसको इतना ज्यादा रिज़्क अता फरमाएगा कि उसकी आने वाली नस्लों तक भी रिज़्क खत्म ना होगा। इस दुरूद पाक को दुरूद जुमा और दुरूद बरकत भी कहते हैं। इसकी बरकत से अल्लाह ताला रिज़्क में इतना इजाफा फरमा देता है कि आने वाली नस्लों तक रिज़्क खत्म नहीं होता। हर रोज इस दुरूद पाक को पढ़ते रहें और सुनते रहें। अल्लाह करीम ऐसी ऐसी जगह से रिज़्क देगा जहाँ से वहमो गुमान भी ना होगा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सल्लल्लाहु अला नबिय्यिल उम्मी व आलिहि सल्लल्लाहु अलैहि वसल्लम। सलातन व सलामन अलैका या रसूलल्लाह। अल्लाहुम्मा सलातन दाइमतन मक़बूलतन तुअद्दी बिहा अन्ना वअन अहली हाज़ल बैत हक़्क़हुल अज़ीम वतज़ीद बिहा अलैना वअला अहली हाज़ल बैत फ़ज़लहुल अज़ीम वसल्लि अलल मुअमिनीना वल मुअमिनाति वल والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم. اللهم اجعل بقراءتها وكتابتها في هذا البيت رحمة وراحة وشفاء وعافية ورزقا حسنا وخيرا كثيرا وسلاما وارفع بقراءتها وكتابتها عن هذا البيت وأهل هذا البيت
وأهل هذا البيت كل بلاء وباء وفتنة وفساد وفقر وكفر وكافر وكل شر. اللهم نسألك بما عفوا وعافية إنك قلت وقولك الحق أنا عند ظن عبدي بي. يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم كما هو أهله وكما تحب وترضى له وعلينا وعلى أهل هذا البيت معهم واجعلنا أهلا لذلك. اللهم كل يوم وكل ليلة وكل ساعة وكل لمعة صلاة تتوالى وتدوم بدوام الملك الحي القيوم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. رب أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. سلام على إبراهيم سلام على موسى وهارون سلام على سلام على نوح في العالمين وسلام على المرسلين
سلام قولا من رب رحيم سلام هي حتى مطلع الفجر صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله اللهم صلاة دائمة مقبولة تؤدي بها عنا وعن أهل هذا البيت حقه العظيم وتزيد بها علينا وعلى أهل هذا البيت فضله العظيم وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم اللهم اجعل بقراءتها وكتابتها في هذا البيت رحمة وراحة وشفاء وعافية ورزقا حسنا وخيرا كثيرا وسلاما وارفع بقراءتها وكتابتها عن هذا البيت وأهل هذا البيت كل بلاء وباء وفتنة وفساد وفقر وكفر وكافر وكل شر
اللهم نسألك بما عفوا وعافية إنك قلت وقولك الحق أنا عند ظن عبدي بي يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم كما هو أهله وكما تحب وترضى له وعلينا وعلى أهل هذا البيت معهم واجعلنا أهلا لذلك. اللهم كل يوم وكل ليلة وكل ساعة وكل لمعة صلاة تتوالى وتدوم بدوام الملك الحي القيوم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. رب أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. سلام على إبراهيم سلام على موسى وهارون سلام على سلام على نوح في العالمين وسلام على المرسلين. سلام قولا من رب رحيم. سلام هي حتى مطلع الفجر. آمين.
بالله صدق الله مولانا العظيم.